ناتي حتى نجايشنا كابزا ناي مترشة كبجس مالتي بزيادة ذهبكمو بحتى إذا تمسرتيو إذا بايتو أبناء دي سيدرعنا يو إلكمومو وبحتى بزوح جيو أب تريوتاتنا دليل تفتحي مستفعل عليه سمينارات كونفرنسات ولا ديمونستريشن تأكيد كون حزبي بزح مسترعي بتي بزحنا حزبي قال دي سخورو أكلات كالتيفكا هذا مريحنا كمرت قال زبل حدش هيكونن مالتي أبزان هاي دي سي بفلا يجن كملة استخوينه من ينزي قنطفنا حتى إذا مريحنا تقوم زدليه من يتبلو سلامن تايك تدلي مغنياتو نقولو زحلفه كنجمجمون نخلينا أب كله إذا تمكروزي حدش لذي كونه بفلا يون أبزان هاي دي سي من انت عينت بعتاتات يوم نزي بقلتف بحتى إذا مريحنا تقوم زدليه سلامنتاي كتب الحوتة تحقاقيسكم كتملوا سنة يخيلكم ما جايشنا بخبرتنا عقب قتلكم مايك السجاية جي أبتي بتليفون يكون أب أخيبا يكون أبتي ناي كلته ويسلستورحي كاب فبراير كساب ماي نقبرز نبرنا رهكب كنردو نخلينا انتي حتى مدلاي دخل شنخ كا صفات يدلي ايو مبال كلتا تاشبتات نيرو هجي ادخال بالحريت زولو نحنا نفلطو نخلي نحنا زنبرنا ادا قراربان حتوتاتن كتعاتن جن مس السي Eritrean Community for Justice ناي واشنطن دي سي سلازي ثم بقى نتا السي جي زمرحو وي زوها بزنبور سبات زي وصيت زي ناتهم برودكتيف سلازي بدمر وسطهم معلوم كم تزاربولو يدبع احنا جن نؤكب اتي السي جي مخانو إن إزرد actually سلمنتاي اتوصيت اتي process كنت عنتو نقول أزرورنا بتمسرح على تني ما كايدهم إتوتاتنا من ساقون كابون سلازي أنا وصيت ناي السجيو قبل فتو كداقي خيالي ين أمتي حجنسي thank you اوكي ثانك يو اغايش كالوت قال موسخ تاخذوا تدليو في خدنياتاتكم كغتفلكم مايك اوكي يسمع له اغايش كنت سغرا تمليسا بزاي اتو صغاي نغاش كن اقتل وي مملعتات لكم نعهم عدل كبكم كبر اتو مكونن نصيح لها مايك معها يوا اسمع له خدي اوكي سمعنا لهم حدا سكبروا أدرينا الله جيرومي قالوا ممكن. أوكي. جيرومي أنا. هاي. إيشي أنا نتا كابتن زحمت كان كنت فتوش نتا حنتي كوك كسمريتا سلمنتاي جي أنا توم سوات ناتون intention حما نيرو زبل قمت يبلين زبل ترتارون يبلين I'm sure كالتيفنا مرحنا كناون نتي كالسي زواهد زمرح كنجبر لنا خالد زبل سناي تميت مغاني زرداني سلازي اتا سلمنتاي تبل ول كالتيفوم نتي مرحنا تعويمهم سراح نخاتو سلازدلي زبل قمتي زلني كوم زبل ميزاني زلني ترقبات جن تي سجبر جيجاتات تغيروا مالتي سلازي اساس بخما كنملسان خلكون يسمعني ودي الله اوكي كبرت ويزورو اوكي جو Okay, well, Kaba Mustafa Leibelin, I think تي تهوا I think it's delete كوينو سمعنانه سلامنتاي تي ناي حزبي دليتي رأني ريوتي أكليلوا فيديوز وصلنا برا كلنا نريو سلزنا كمزي كابتشر ناي مقبر تي مومنتم ناي محاز كوينو اسمعني
ግን كل ጊዜ እንድዕር ተሃዊካ ዘይኮነ ጌጋ ከም ትፈጥር ከምቲ ዝበሃል በሃገርና ተሃዊካ ትደፍኦ ሞ ኮፊላ ተአርዮ ዝበሃል ከምኡ ነገር እዩ ፈጢሩ ግን ሕማቅ ኢንቴንሽን ነይርዎ ክብል አይደልን አነም حراي ودي الله اوكي ثانك يو اسمع له يقنلنا كبرات ጋሽ ካለይ ተሕቶይ ኣብታ ዝቀረብኩም ያውን ክትመጽ ማለቲ ወካብኦም ሰማዕናዮ ወስኹም እንደግምኩም ነርኩም ጸገማት አሎ ይባሃል ኣብቲ አማሳርታና ባጋግሳና ይዝባይቶ ናይ ዲሲ ጸገማት አሎ እንትሕር ኮይኑ ገምጋም ክግበረሉ ኣለውን ኢልኩም ነዚ ጌጋታት ናይ ጸገማት ገምጋም ክግበረሉ ትብሎ ብወገንኩም ብተዕዝብትናትኩም ማለት እዩ እንታይ ዓይነት ጌጋታት ይነሩ ነዚ ጌጋታት ዝተገብረ ትብሎውን بخمه يقرم نيرو تبلو مخنياتو زبايتو نتي جيغاتات امينولو غنا يعرمون لكم انت عينت جيغاتات يبون يامنولو لكم مخنياتو جيغاتات الله ندابلكا نتي جيغاتات كتامنولو لك قدم يلكم نتي جيغاتات نحر امين كالوخا تقداميتي توسد سغمتي مقرام ناي جيغاتات يمو اسكي بزي غاطامي بتي زبلكمو جيغاتات نيرو صغامات نيرو ام مسرات ناي زبايتو ناي ديسي انت خونه انتاي مسل تجيغاتات تبلو እነዚህ ጌጋታትን ጸገማትን እራሙ ኮን ዝግብኦኸ እንታይ ይኾን ትብሎ ያቀነለ ጸጋይ እንደገና አብ ሕቶዩ ገዳሲዩ ክንማያጠሉ ክንዝትየሉ ጉዳይና ይኻ ካብዚ ሓላፍነዚ ክንወጻ ይኮናን ወይ ከዓ ኢድና እንዳዋጣወጥና ናይዚ እንዳበልናውን ክትከይድ አይግባናን ብርግጽ ግን መታን بروح كون بروح كوين خاخ نريو ما مفتوح خاخ حجزنا جن وفنزار ولو زلنا نقرأ الله سلمنتاي اتجاه الله ما هاي اتجاه خلت خلانه إذن فلتو إن خاخ نزار حجي حادتي حطوها قداسيت إنديا جي مكونن جنتنا على العلم وصنيهم تقول ذات إتي حدش هو أبوداي حزبنا أبوداي هاجرنا زل أزيا سكافي بتعمي أسكافي نذ أسكافي زخونة خناتات كلتوف فتح يوزدلي كلتوف فتح يوزدلي يس أجري كلتوف فتح يدلي إن كلتوف فتح كتجبر جن دلوي كتكون لك استدالة خاخ تكون لك نعمتات ملو لنحي حدنا خنوانا جل لنحي حدنا كن النقاقف حدا تحدث قبره تحدث كخفؤه ويون تحدث قبره نعو تحيسكاب كند نعو تراقدون نعو تبرخون كالي مفتار مفنجال بارالل زخيل من قصاصات مفتار فبزينا حلفنا حجي أكم زي أمثله خناتات سلازي حلفنا يو إتي جزي كم زي أمثله ناي أفوركمو ويزهوه نجارات كتركب كلها دلو خوين تنزار بولو خنما يتقولو إحنا نيرنا نتنخون تدالينا نيرنا مالجي تدالينا كأ نتيزقت منا بده خنجتب مبقعنا بين ناتنا نايدم بيت قومو بحفشة تايو نوي حامدات نوي حوارح ندكس حد خناتات كفتر كله خاطر وارادنا خنوي ندل جيخ تقوي محاور كله كله دل محاور ناي ولا ناي 100 متر خد تقوي بزح لمن تجبر عليك ناي ماراثون قدفو مالتي أزيو نوح لمن تجبر عليك سلازي إتي كندي تانكي ناي سجماتنا أبتي بوصل كونتات بوصل قداي كنجبر أي سنحنا سلازي دا غبل يا بجرهنة استجبر دي وين تقداي الطيفنا فتح نرخبولو خابز بال wishful thinking دي زي أنا مبزحتهم إتهم نرخبهم زنبرنا قال السوز داليو كجبرون زداليو كبر كسوز داليو
جريريو جن كتبركت مدلاي كتسرح مدلاي جن أخونا يكون كل شيء هجي إتبحلي ناي مزرراب بحلي ناي موخ خاص بحلي ناي مترناف بحلي ناي مكبار يلا أبكم زي أمثله هناك بقى بأفركو وبحتى كدبر زخل نجارات يلا هذا كلتا ثلاثة برجيت مو مع التانك تاتن مع تاشمو زلو ناي صراعي ورا بحد حيل تقط ما تخلنا وي تحيلي فلاي كابتي جلسب كابتي جلسب أخاخيب كختقط ما تخلنا جزي تقعد تسأجم أنا تي أجاوب أسرار حي بحلاي أجاوب أتحلل وانا بحلاي حجوهن اتي فتح انتاي حجوهن تفتح كم بلبلن براي تخاون كم زملو يتفتح ويكا خمتي تمنا ادرها بترنا بيدك حجوهن كم قبرون خليناكم لا اطرح نتكون ابكندي دله خمسي سلازبله سلازنقفه وياني سلازنقفه هدافي ابكندي انتايوتي كمريو زلنا غداي انتايتنا حبار ربحنا نابلنا هنطمت كنكلالنا حجونا وين هنكيت زلنا ماج سلازي تفتح تاني مجمريا فتح انتايا اكناولجمنت انتوي او تليغا يلي حجي تليغا انتايو ايناي تليغا مجمريا ابكندي بمصنعتي بقلطف مرحنا كتقوم مبوياي هذا خطا حبي ديغاي سلامنتاي اي كدالنا مرحنا كنقوم اي كدالو انت كتماتات مرحنا تقوم كل شيء نخل نعوز خون حواهون ازيا شجاري خنياتو زي ناي قالسي زبيرتا اصقامي توم سبا تي حزبناسي بسيديكا وهاجرنت I don't know ابتاش مخيناتو كل حسبا ونغرا كيناتو لا تبركو بسيبك كهاجرنت نقحت ملأت አለው ወክትብሎ ይከሸግሪ ኮም ጎብሮ ዘይ ካለ ማንያታት አለው yes ማዓልቲ ወላ ሶማት ኮስብ ዝኽል ሰሚናራት ገርካ ክትዛረበሉ ትኽእል ነገራት ወኛሉ ሕጂ ዝኾነ ይኹን ነገር ጌጋ ክርከብ ከሎ ወይ ካለ ብምንታይና ንሪኦ ንሕና ቅልጢፍና ብመንፅር ኤትኒካዊ ጉዳይ ብመንፅር ሃይማኖት ብመንፅር አውራጃ ብመንፅር ቅልጢፉ ምክንያቱ بهم خريو اتي انفراستراكشر دلوي تعم دلوي اتزا مفرح هاد ليكا مصعر هاد ليكا بحاجر درجة نحاجر زتقم كطرنف زخيل نتا ابشجر زلا عرفا كفوس زخيل كدحن زخيل الجواب كتفطر جن صعري يدلي جزي يحتت ስለዚህ اتفتح حجون كم تزوركو كم بالبرن راي تخعون لا حزب مخاون فليتكا ጉዳይ ህዝብ መሆን ፈሊጥካ بقنوع ታሽሙ مزررابي ملزابي اب حدا يسامع ማዕከላይ ነጥቢ ኮምፕሮማይዝ ዊን ሲቹዌሽን መፍጣሪ ሕጂ ነፍስ ወከፍነቲ ጌጋ ተገይሩ አሎ እንብሎ خنقولترو دحري خنكيدون زدلينا يمسلنا بمسرته اب اجاباب انحتاجيها او وصيت نو كتبقى يكلم كملك ايكلم كرم ايكلم يجا اجاباب الله ويلنا بوزوح ابنتا تعريبنا انتم مقروزاتنا بزي تجيغا يا اجاباب كرم يزلوا ስለዚህ አግሪብና ስለዚህና እንደገና ሕጂ ከገልጾ ታሽማ ይገብርን ግን እቲ መኮነን ዘቅረቦ እዚ ኣብ መንጎ ዓበይትን ንኣሽቱን ንስኹም ፀረ መንእሰያትኩም it's easy to say ቀሊል ይኸትብሎ ንዑ ቀሊል ይኸትብሎ ምክንያቱ ቀሊል ብስምዒት ኢኻ ክትብሎ ትኽእል ስለምንታይ ዝባል ነገር የለም አና بونت اب قالسنا صره منسات كنكونا نخلينا صره بحري كنكونا نخلينا اكچوالي صره بحري ምክንያቱ كل ጊዜ
اتي جنريشن لا تتخاخذ يزخي بنفس وكف حبرت سواء معبلنا بنفس وكف ستيج ناي جنريشن قابله في اللي يعمله اب حبرت سمعت حيكون اكون عالم ناي سوسيولوجي تمهرايون this is عادي subjective مو تفتح انتاي دغنا نزو كل زيريخا openly مقرابي مستير زتحازنا حزبي كله ايقبون يزاربون سلامتاي مسلكم هدف كيت سمعوا انت هيدا ميدو لا حزب قداي هدف كيت سمعوا الكان دحر امستيراونت تاعتونكا لا يتفاتكا مسكوت ينس يعني جمله نهايه حزب دحر كله سلامتاي بحقي زربان بحق اندحر كنري خوينا هدف نايس لا خلوتو قل لا يكون بدف دنا بزنا حزب مقصاصات ابتناي ودبار ولا ابتناي اثيوبيا ناي سلايا مربابات ياتي بنت عينا جن كنغطمو زلنا نزي اكك كتمانا قنوع ነገር እንዳገበርና እሩም ሀገራዊ እንዳገበርና ሁሉ ከሳተፍ ዝፈል ማለት ይሄ ማለት ህዝባውነት ማለት ንባዕሉ ብዙሕነት ስለዚህ ዛ ብዙሕነት ትርጓማ ብዙሕ ናይ ዕድመይ ናይ ተሓሳስባይ ናይ ሃይማኖት ናይ ኤትኒክ ናይ ኩሉ ነጸብራቅ ናይ ህዝቢ ኤርትራ كحز خلاله ولا بتحسبها ولا بعدمي ولا بقله ስለዚህ እቲ ከምቲ ዝበልኩት ነፃጊ ሰላላይ ዘሳታፊ አጋባብ አዘራርባ ንባዕሉ ቋንቋ ዝረብ ፀረ እዚኹም ሰው ሓደ ሕጅስና ሕን መኮንን ፀረ መንእሰያት ይኹም ኢሉ እንታይ ማለት ፀረ መንእሰያት ንባዕሉ ቋንቋ ከቢድ አርዊ كوميدينا نحن كوميدين نخون عدمنا مولو اب قال سم حلفنا اي محلفنا نحن انا ثم قدمنا زنور تركبنا احنا اخنا نركب دلوقتي سلازي انت زبل كي نوعا تغستاي يتفتح تجيجا انتاي نديو يدحر تجيجا خن كيدا يكونن اغباب جيجا تديرلو تنا اغباب جيجا استجبره يتعرف معنا ثانك يو كبر قاشانا اغايش مملعتا تلكم ادلناهم مملعتا تزيبكم من الكتابوني نابقت صالحتو كنساغادر كبرات اغايشنا اي ثينك زي تغاغي اتو مكونن ان ويزرو جنت مملعتا نحرالكم ناي اتو تصغاي مملعتا نحرالكم كوينو ابا نعهم عدلكم بكم ناب قالي تحطو ناب نقصل تخوينو خا اي ثينك نقصل اسمع له انا ما تفهم يعني لنا ايتي حتو انت ايتجيغا نيرو تجيغا فليتكا ناب مقرام ناي تجيغا نتصقم كن روما زبل اتحنت انا تصقاي زبلو السماع معلي انت ايتي حد بتوسخي بتناي lack of structure ويدما road map زي مهلاو እና ከምዚ ጌጋ መምጽኦ ከነኢልና communication ድማ ናይ communication ጌጋ ክብል ይደላነ ስለምንታይ እቲ communication እዚ ነገር ናይ ዲሲ ክጅመር ከሎ እንታይ ተባሂሉ ኦኬ grassroots ካብ ከተማታት ተበጊሱ ናብ ዲሲ representative ወይ ድማ ወከልተ ከሰደት ተባሂሉ ድሓር ድማ ዝኾነ ኤርትራዊ ወልቀሰብ ድማ ኣብ ዘሎ ዓዲ ኮይኑ ብዘይ ምጥርናፍ ከኣቶ ይኽእል ኮሚታት ስለዝነበረ ኣብቲ ሜሴጂንግ ኮንፊውዥን ፈጢሩ እዩ ሶ ኣነ እንታይ ክብል ናይ ኮሙኒኬሽን እዚ ድማ ንዕና ክንመሃረሉ ዘድልየናዩ ነቲ ኣክል ዕንቅፋት ክኸውን ስለዝኽእል ንጹር ዝኾነ መልእኽቲ ካብ ዲሲም ከማን ዋላ ሕጅም እንተኾነ ንጹር ዝኾነ ናብቲ ከተማታት ወይ ድማ ኣብ ሚድያ ወፂኻ يأكل انتاي كم زخانه سلامنتاي حج انتاي انا زبزلكو ناي كومونيكيشن ጉዳይ ዝብሎ ዘለዎ يأكل كم حدا انتتي كوينو اتي ከተማታት او ዝጸናሓ يأكل زبلا مو او
ተጠርኒፈን ዝጸንሓ ድማ ክልተ ክስታይ ከይፍጠር ኮሙኒኬሽን ንጹር ዝኾነ ናብቲ ህዝቢ እንተዝስደድ እስ ሕጂ መፍትሒ ይኾን እቲ ጸገም ኮሙኒኬሽን ነቲ ኮሙኒኬሽን እራም ድማ ከድልዩ ማለት እዩ ወዲ ያለኹ ያቀነለይ اسمع له خدي انا حنتي نشتي كوس خلا دي له نزا جنات زبلتها اوكي ثانك يو زي هو انا ون نعا كسمر لا دي which is نحناسي زي بايتو كلنا كنا ناغيرنا تدارينايو مو كل خاف مو انترا زدلن دحر كوينو እቲ ጥርናፈ መጀመሪያ ከካብ ከተማ ናይ ክጅምር ዘሎ መጀመሪያቶም ተጠርኒፍና ዝጸናሕና ከተማ ኣብ ክልተ ክንቀል ይብልና ዝጸንሐ ጥርናፈ ከም ዘለዎ ንሕና ኣብቲ ዝነበረ ጥርናፈ ኢና ክንውስኾኑ ዘለና እምበር ተሰሪሑን ዝጸንሐ ጥርናፈ ኣፍሪስካ ሓድሽ ጥርናፈ ክንሰርሕና መባል ጌጋ እዩ ስለዚ እቲ ባይቶ ያክል ኣነ ኣብዚ ክሕግዘና ይኽእል ኮን ይስማዓኒ ነዚ እንደገና ተዓንቶ ይፋደግማ ቢጠራጥር ብዘይ ወላወላ ገባብ ኣብቲ ተጠርኒፉ ዝጸንሐ ከተማታት እቲ መንሰይ ኣብቲ ተጠርኒፉ ዝጸንሐ ከተማታት ኣብኡ ኣትዩ ክቃለስ ከም ዘለዎ እቲ ናይ ሓላፍነት ጉዳይ ጥራሕ ይምፁ እቲ ሓላፍነት ንዓው ኢና ክንረክቦም ንሕናውን ድልዋቲና ግን ክልተ ኮይና ከይንኸይድ እሱቲ ዘሰክፈና ዓይን ክልተ ኮይና ዘኸይድ ምክንያት ይብልና ምክንያቱ እዚ ናይ ህዝቢ ቃልሲ ስለ ዝኾነ ናይ ህዝቢ ጥርናፈ ስለ ዝኾነ ኣብቲ ተጠርኒፉ ዝጸንሐ ከተማታት ኩላህና ኣብኡ ንርዓም እተን ብሕጅ ጥርነፋ ዘለዋ ከተማታት ግን ካበይ ከምጾሞ ምርጫ ያብለንን ሓድሽ ማሕበር ክፈጥራ ናግድን ሓድሽ ማሕበር ፈጢራን ሓድሽ ጥርናፈ ፈጢራን ይክኸዳ ስለዚ ነዚ ሓደራብል ኣብዚቲ ትባይቶ ነዛ ነገር እዚኣ ነዛ ስጉምቲ እዚኣ ከምቲ ገነት ወጽንሐት ክሊር ዝኾነ ኮሙኒኬሽን ኣብቲ ህዝቢ ፍላይ ካን ኣብቲ መንሰይ እንተ ዝለኣኽ ከዕግዘና ዝኽእል ኮን ይስማዓኒ ካልእ ግን ተንእሰር ክልተ ነገር እዮም ሓደ እቶም ብዘይ ኣግባብ ዝተወከሉ ናብቲ ባይቶ ዝመጣት መታን ክልግሱ ካብቲ ባይቶ መወሳቶም ብዲሞክራሲያዊ ኣገባብ ዝመርጹ ሰባት መታን ክትክኡ ነፍስ ወከፍ ከተማ መጀመሪያ ነቶም ናታ ወክልቲ ሪሰርቲፋይ ትግበሮ ሓደ ከላይቲ እዚ ባይቶ ከም ታንቶ ይዝወልኩ ወይ ክሊር ዝኾነ ማንዴት ይብሉ ኩላና ክንሰማዓሉ ንኽእል ሕጂ እንተን ሓተቲ እንታይና ንቁም ዘለና ናብነት ኣብቲ ናይ ዋሽንግተን ዲሲ እቶም ወክልቲ ናይ ከተማታት ናብቲ ኣዳራሽ ክመጹ ከለዉ ከም ናይ ኤርትራ ኮንግረስ ኢቲ ታሹት ተዋለቲ መባለ ማለት ናይ ኤርትራ ኮንግረስመን ኮንግረስውመን ያኣትውሉ ይመጹሉሞ ተቀበልዎም ተባሂሉ ሕጂ ዋ ኣለን ናልባት ናይ ዘረባ ጌጋየ ዝብሎ ብኸሙ ገይሩ ዝቆመ ባይቶ ኮይኑ ኣይስማዓኒን ግን ወላ ንባዕሉቲ ኣቃውማ ናይቲ ባይቶ ፖለቲካዊ መልክዕ ዘለዎ ገይሮም ዝርድኡ ወለው ሓድሽ ማሕበር ገይሮም ዝርድኡ ወለው ካልእ ገይሮም ዝርድኡ ወለው ሞ እዚ እውን ብንጹር እቲ ባይቶ ሓድሽ ጥርናፈ ከም ዘይኮነ ሓድሽ ማሕበር ከም ሓድሽ ውድብ ኮነ ነዝውን ብንጹር ነቲ ህዝቢ እንተዝገልጽሉ ብፍላይ ካነት መንሰይ እንተዝገልጽሉ ኣዝዩ ሓጋዚ ኮይኑ ይስማዓኒ እቲ ባይቶ ከዓ ክሊር ዝኾነ ማንዴት መታን ክህልዎ ኣይ ቲንክ ተጀመረ ስራሕ ኣሎ መስለኒ ተጀሚሩ ዘሎ ስራሕ ቀልጢፉ ተዝውዳእሞ ናብቲ ህዝቢ እንተዝቐርብ እቲ ህዝቢ ክዛረበሉ ክካታዓሉ እቲ አንተ ወይ ተቃሶ ዝነበርና ማለት እዩ ንሕና ብሓባር ክንሰርሕ እንድሕር ኮይናሲ እቲ ብሓባር ዘስራሕና ናይ ሓባር ራእያት ናይ ሓባር ዕላማታት ናይ ሓባር ድሌታት እንታይ ምዃኑ እቲ ናይ ቃልሲ ስትራቴጂውን ካንሰማውን ከም ዘሎ እቲ ምስርቶ ጥርናፈውን ኩላና ንራመሉ ክኸውን ከም ዘሎ መታን ክንረጋግጥ እዚ እውን ቀልጢፉ ናብቲ ህዝቢ እንተዝቐርብ ናብቲ ህዝቢ ቀሪቡ ህዝቢ እንተዝካታዓሉ ሞ ሽዑ እዚ ነገራት እንተላ ተጻፊፉ አይ ቲንክ ኩላናሲ ንጌጋታት ሕድገታት እናገበርና ኢና ክንከይድ ዘለና ጥራሕቲ ንሕና ንዛረቡን ዘለና ርስቲ ሕድንታዩ ቶም ጌጋታት ንኸይላዓሉ ወይ ከዓ ክላዓሉ ከለዉ ከዓ ምስ ሕጂ ዋላ ብስክሪን ንሪኦ ዘለኹ ክንኩሪ ንሰባት ኣብ ምፅራፍ ክንኣቱ የብልናን እዚ ጉዳይና ኩላና ንሓመሉ ምስ ጉዳይ እዚ ጉዳይ እዚ ንሓደ ኣይቀርቦ ንሓደ ኣይርሕቆ እንድሕር ኣብ ምፅርራፍ ግዜና ነጥፍ ኮይና ሓንቲ ቁም ነገር ክንገብር ኣይኮናን እሞ ብምክብባር ምንቅልቃፍ ኣይንፍርሓዮ ናይ ርእይቶ ፍልይ ክህሉ እዩ ፅቡቕ እዩ ካብ ናይ ርእይቶ ብዙሕነት ብዙሕ ቁም ነገር ክመፅእ ስለ ዝኽእል ነዚ ኣይምፅላዮ ዝንካን ሃባን ንሕና ድማ እቲ ባይቶ ይፍረስ ኣይበልናን እቲ ባይቶ ኣይኮነን ኣይበልናን ግን ብዙሕ ፀገማት ዘለዎ ባይቶ እዩ እሞ ባይቶ እዚ ከመይ ጌርና ኢና ናይ ኩላህና ባይቶ ክንገብሮ ንኽእል ዝረዕሞ ኩሉ ዝሳተፍሉ ከምታ መጀመርያ ክንጅምር ከለና ኩላህና ተሓጒስና ሆሆ ኢልና ዝጀመርና ከም ኣፍ ክቅፅል መታን እዚ ክንብሎ ፀናሕና ነገራት ክሕግዝ ዝኽእል ኮይኑ ይስምዓኒ ወዲ ኣለኹ
اوكي ثانك يو سوري اتو مكوننا مايك ስለዘለኻ በፀና ይስማዕ ኣለኹ ዶ ማይከይ ዘናተይ ታንክ ከም ገለ ኣይተፃወርና ኣረጊት ስለዝኾነት ናይና ዶ ኦኬ ثانك يو ናይ መጠረሽታ ሕቶ ያ ነጽ ማለት እዩ ድሓርና ተኸታተልቲ ከነሳጋግራይና እዚያ ሕቶ ጥንቃቐ ዘድልያ መልሲ እውን ክትከውን ትኽእል ስለዝኾነት ክቡራት ኣጋይሽና ፍላይ እውን መሲ ቀድም አብልኩም ገሊጽኩም ነርኩም እቲ ንዓመታት ክኸይድ ጸንሐ ቃልሲ ያአክል ኢሉ ኦሬዲ ተበጊሱ ቃልስ ጸንሐን እቲ ሕጂ ያአክል ኢሉ ናብ ቃልሲ ጽንበር ደሎ ማለት ኣብዚ ዞምጾን ከምጾ ዝኽኣለ ጸገማት ክግለጽ ጸኒሑ በሓፍትና ወይ ዞሮ ገነቱን ገዳይም ያአክል ኢሎም ኦሬዲ ኣብዚ ንፍትሕ ክኸይድ ጸንሐ ቃልሲ ዝጸንሑን ሕጂውን ምስ መድረኽ ያአክል ኢሎም ናብቲ ቃልሲ ተጸንበሩን እዚ ዓይነት ጸገም ተራእዩ ብናትና እውን ምክትታል ኣብዛ ሓለፈ እዚ ጸገም ከም ዝነበረ ኣብ መንጎቶም ገዳይም ያአክል ኢሎም ዝቃልሱ ጸንሑን ቶም ሕጂ ያአክል ኢሎም ነቲ ናይ ፍትሒ ቃልሲ ተጸንበርዎን ምስቲ ጸንሐ ግን አካታቲልና ዓይነት ውዳበታት ብፍላይ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ሃይማኖታዊ ዓሌታዊ አውራጃዊ ውዳታት ብዝያዳ ዘተባብዕ ስርዓት ነይሩ ኣብ ኢትዮጵያ ብወያነ ዝምወል ነቲ ዕልምናዊ ውዳበታት ዘዳኽም ውዳ ክስታይ ጸኒሑ እንተኾነ ብዝያዳ ነቲ በውራጃዊ ይኹን ብወገናዊ ዓሌታዊ ሃይማኖታዊ ብሔራዊ ውዳበታት ንዑ ዝያዳ ከተባብዕ ጸኒሑ እሞ ኣብዚ ናይ ያአክል መድረኽ ማዕበል ህዝቢ ነዚ ከምዚ ዓይነት ውዳበታትን ነቲ ጥሙሑታት ናይ ወያነ ዝፍትኖን ምስ ወያነ እውን ሕጂ ተሻሪኾም ነቲ ኣብ ኤርትራ ዘለዉ ተዛረብቲ ትግርኛ መንነቶም ትግራይ ዝብሉ ባዕታታት ከም ምንቅስቃስ ኣብ ደለይቲ ፍትሒ ተመሲሎም ንሶምን ኣባላቶምን ኣዋፊሮምሉ ዘለዉ መድረኽ ያአክል ነዚኦም ከንታይ ዓይነት ንጹር ዝኾነ መልእኽቲ ክሰደሎም ይግባእ ሕጂውን ጸላእቲ ህዝቢ ኤርትራ ኣብ ምጥርናፉ ንናቶም ውልቃዊ ረብሓታት ዘካይድዎ ዝተፈላለዩ ዓይነት መገዲ ምስ ያአክል እውን ሕጂ ዝመጽእ ዘሎ ሓድሽ ዘውክስዕዎ ዘለዉ ተዛራባይ ትግርኛ ከበሳ ኣብ ኤርትራ ዜግነት ዳእዩ እምበር መንነት ትግራዋይ ዝብል እሞ ኣብዚ ምንቅስቃሳት ናይ ያአክል ተሳተፍቲ ዝኾኑ እዚ ያአክል ብመሰረቱ ንመን እዩ ያአክል ዝብል ዘሎ ህዝቢ ኤርትራ ኢልኩም ትግምቱን ብኸመይ ክትሓዝ ዘለዎ ከኣትብሉ ነዚ ኣቀዲሙ ክቃለስ ዝጸንሐ ነዚ ሕጂ ዝመጽእ ዘሎ ኣብ ናይ ያአክል መድረኽ ናይ ፍትሒ ከጋጭዎ ዝኽኣለ ካብቲ ዝጸንሐ ውዳበታት ብፍላይ ብገለገለ ጎራብቲ ተታሒዙ ጸንሐ ቃልስና ዝምልከት ሕጂውን ናቱ ምንጽብራቕ ድዩ ንዑ ያአክል ክበሃል ዶ ይከኣል ኣይከኣልን ኣብዚኣ ንጹር ዝኾነ መርገጽ ክህልዎ ይግባእ ዶ እዚ ያአክል ጉዕዞ ማዕበል ህዝቢ ታንክ ዩ ኣብዚኣ I think ንሕደ በረት ወደጊመ ግን ብሕጽር ዝበለውን ክትምልሱ ላይ ተቆዶ ማጋይስና كل شيء أنا خي جمر سجاينجي ما كنا نوي جنة كسلو. Alright, thank you سجاي. أنا عندي كجمر كوينة سلنا يأكل. أنا بزناتي أمنت يأكل نقولي يأكل نقولو نيرترا كم هاجرن كم هزبن كتف ويدما كهسس ዝጽዕር ኩሉ ያአክል ክንብሎለና ይብል እዚ ናይ ሕጂ ናይ ያአክል ሃዋሁ ወይ ድማ ዝማዕበል ኣትዮም ነቲ ናይ ደለይቲ ፍትሒ ኤርትራውያን ቃልሲ ከዳናጉ ወይ ድማ ከዝሕሉ ዝፍትኑ ዘለው ንሳቶም ያአክል ክበሃሉ ኣለዎም ከምቲ ቅድም ኢለ ዝበልክዎ ነዚ እንድሕር ክንብድሆ ኮይና communication كالبلينا كم تقدم زبالكوا وشا بقدده وجيبي جبابتال صبحال نحنا ناي بحقي ارتراويان دليتفي بحبو ب ناي بحقي بجلوسنت كابزينا كيبلنا بارتراونت نامن كال زيغنت زيبلنا كال هاجر زيبلنا ارتراويان
ናይ بحق نزي كنحاسبሉ كم زلنا نحنا نيتي كل ነገር አንጽርና ናይ ምርአይ almost the sense of urgency sorry english ይወስኻለሁም I apologize ንዓና ናይ ህልውናና ዝትንክፍ ስለዝኾነ እዚ ንሕና ፐርሰናሊ ክንወስዶ ክንክእል ኣለና ኩላና በብሓደ ውልቂ ኤርትራዊ ዝብል ኩሉ ማለት እዩ እዚ ክትገልጾ ጸናሕኻ ናይ ኤርትራ ማንነቱ ዘግነዶ ኢልካ ስፕሊቲንግ ሄር ዝግበር ዘሎ እዚ በቀሊሉ ክርእ ዘይግባእ ከም ኤርትራዊነት ንሕና ከም ኤርትራውያን ነዚ ካብቲ ውሽጢ ሃገር ኮይኑ ዘጽነተና ዘሎ ፈሊና ክንሪኦ ከም ዘይብልና ዝኣምን እሞ ያአክል ንኹል እዩ ንዓና ማንነትና ከም ኤርትራ ከም ህዝቢ ከም ሃገር ጦጣው ከይትብል ዝግበር ዘሎ ኣነ absolutely I rejected ያአክል ካይብሎ ወዲ ያለሁ ያአኔል ነዛናይ ገነት ዝበለታ ከስምረላ ደሊ ኣነውን እዚ I think ሓደ ዝበሃል ዘሎ ሃይል መንሰይ ዘረካዩ አርሲ ኮኔል ካነት ህዝቢ ኣብ ምድንጋር ኣብ ሸንኮለል ለኸእቱ ኢልካ ዝመጽ ዘሎ አርሲ ኮን ይስማዓኒ ምክንያቱ ህግደፍ ክሳብ ሕጂ ኣብትና ፍልሊ ከንብጽንሕ ኣብትና ፍልሊ በትንሱ ንሕና ኸ በትንሱ ሰርዓልና መደብ ክንቃልስ ጽንሕና ማለት እዩ በሃይማኖት በውራጃ በብሔር በቋንቋ በገለ ኩሉ በተዘለና ፍልልያት ብኡና ክንቃልስ ጽንሕና ውጽኢት ናይ ዝኻ ንሪኦ ለና ማለት እዩ ዝሕጅ ዘለና ልኹነታት እዩ ያዕወተና ኣኽሲሩና ዓድና ክሳብ ሓደጋ ሃገራዊ ሉዓላውነትና ኣብ ሓደጋ ክሳዕ ዝወድቀሉ እዋን ኢና በጽሕና ዘለና ሕጂ ስለዚ ካብዚ ተሞክሮዚ ክንመሃር ኣለና ሓደ ናይ ድማ ብዙሕ ግዜ ብዛዕባ ኤርትራ ክንዛረብ ከለና ኤርትራ ናይ ከበሳ ጥራሕ ኣይኮነትን ኤርትራ ምድሪ ከበሳ ጥራሕ ኣይኮነን ትግራይ ትግርኛ ባህል ካለ ባህል ዋ ክንደይ ብሄራት ድን ዘለዋ ኤርትራ ክንደይ አውራጃታት ድን ዘለዋ ኤርትራ ብሐማሴንን ሰራይን ብኮሎግዛይን ዝቆመት ሃገር ጥራሕ ኮይኮነትን ነዝውና ይነረሰ ግዜ ብዛዕባ ትግራይቶ ካልዶ ክመጽእ ከሎሲ ኤርትራ ትበሃል ሃገር ናይ ኩላና ምዃና ወላ ኩናማ ወላ ዓፋር ወላ ስንሒት ወላ ካለ ወላ ኩሉ ማለት እዩ ስለዚ ነዝውን ኣብ ግምት ነጥዎ ንዕድ ኩሉ ግን in fact ኣነሲ ታ ናይ ዛሩም ዘያሽም ናይ በሐቂያ ትምስጠኒ ታ ሕድሪ ጀጋኑና ትብል ሕድሪ ጀጋኑና ክንርስዕ ይብልና ሕድሪ ጀጋኑና እቲ ኣፈቆዶ ጎቦ ኣፈቆዶ ስንጭሮ ዝተሰወ ተጋዳሊት ንምንታይ ተሰውዩ ነና ያውራጃ ነና ብሔር ነና ቋንቋ ነና ሃይማኖት ዝተሰወ ተጋዳላይ ኣለና ስለዚ ሕድሪ ጀጋኑና ምጥላም ያነ ዝብሎ ሎሚ ኣብ ትግራይ ትግርኛ ዶ ኣብ ናይ አውራጃ ዶ ኣብ ናይ ሃይማኖት ዶ ኣብ ናይ ብሔር ዶ ግዜና ነጥፋልና ኮይና እዚ ነቲ እቶም ጀጋኑ ብጽወትና ኣሕዋትና ደቅና ዝተሰውኡን ክቡር ዕላማ ንዕኡ ንጠልም ከም ዘለና ጥራሕና ክንርዳእ ዘለና ንዓ ክንገብር ከለናሲ ንጠልም ኣለና ምክንያቱ ሎሚ ሲቲ ዝተሰወ ተጋዳላይ ተሲኡ ነዝንሕና ሕጂ ንዛረበሉ ዘለና እንትድሰምዕሲ እንታይ ንበለ ኢልና ነፍስና እስከንሕተታ ተጋዳሊት ምንታ ሃገር ምንታ ህዝቢ ኤርትራ ተቃሊሱ ንሕና ነዚ ሕድሪ ናይ ምውሓስ ሓላፍነት ኣለና ሃገራዊ ጉቡና እዩ ስለዚ ታ ሕድሪ ጀጋኑ ትብል እዚኣውን ኩሉ ግዜ ኣብ ልብና ክትህልዋ ኣላ ሕዳኑና ኣይንጥለን ጀጋኑና ንሐማሴን ኢሎም ኣይተሰውን ንሰንሒት ኢሎም ኣይተሰውን ንሓደ ሃይማኖት ኢሎም ኣይተሰውን ንሃገር ኤርትራ ንህዝቢ ኤርትራ ኢሎም ተሰውዮም እሞ I think እዛ ኣምር እዚኣ ኣብ ልብና ክሳዕ ዘላ ካልየና ትኽእል ኮን ይስምዓና ኣነ ነዚኣ ናህና መምርሒ ናህና መርሆ ጌርና እንድሕር ክንሕዛ ኽኢልና ኩሉ ግዜ ወላ ናብ ዘበልና እንተበልና ተመሊስና ናብቲ ከነስምረሉ ዘለና ጉዳይ ክሰና ትኽእል ኮን ይስምዓኒ ወዲ ኣለኹ Okay. نشتو خوسه أنتي جنتين انتي مسلكم نحدا كوننت زخونا نجار كتكيرو يتفعلني خا تاي مالتي
scramble of Africa ኤሮፓ ሆይኖም ንአፍሪካ ተማሲሖም አፍሪካ እዚ ሕጂ ዘለዋ መልክዕ ክትሕዝኪ ኢላ እዚ ኤርትራዊ ሃገራዊ መንነት በዓል ኣብዚ እዋን እዚ ኤርትራዊ ሃገራዊ ላንድስኬፕ ብንጹር ዝተፈልጠ ድሕሪቲ ጣልያን ኤርትራ ምስ ሓዛ ማለት ካብ 1889 ዝድሓር ስለዚ ብልክዕ ብመረብ ክሳብ ኢሮብ ዝተመቕለ ሰብ ኣሎ ዶ ኣብ ክልተ እወ ብደንከልያ ዓፋር ዝተመቕለ ሰብ ኣሎ ዶ እወ ካብ ጫፍ ቀሩራ ክሳብ ሙሓጀር ከምኡውን መሊስካ ካብ ሙሓጀር ንጋሽ ወይ መረብ መጽእ استمقاقለ ሰብ ኣሎ ፈቲና ጸሊእና ግን እታ ኤርትራ ተባሂላ ብመግዛእቲ ከም ሃገር ዝኾነት ድሕሪ ዝእዋን እዚ ናይ ፌደሬሽን ናይ ገለ ናይ ኩሉ ክስታት ታሪክ ሕጂ ንግዜ ገዲፍና ታ ባንዴራ ምስ ወደቀት ጀግና ህዝቢ ኤርትራ ጀጋኑ ህዝቢ ኤርትራ ክቃለሱ ንሜዳ ዝወፁ ወይ ካብረት ከዓጥቁላ ዝቀሰበት እዛ ሕጂ ኤርትራ ከምዚ ተደኩናት ዘላ እዚ ክንቂራ ንኽልና ነው ትንቂር እንድሕር ኮይና ነዚ ኢትዮጵያ ክትቅየር ኣለዋ ንባዕል ኢትዮጵያ ሶማል ክትቅየር ኣለዋ ብኬንያ ክትቅየር ኣለዋ ብዓፋር ክትቅየር ኣለዋ ብጅቡቲ ክትቅየር ኣለዋ ሱዳን ኮሙ ሕጂ ናብ ዝሃሎ ማለሲ ሶሪ ተኽሳይ ናብ ስቅልካ ጠንቀላዕላዕ ምባል ኣቲና ግዜና እንተ ዘይጥፋእና ጽቡቅ بحكي እጂ እቲ መበቆል ከሊ መበቆል ህዝቢ ኤርትራ በይ አይና ህዝቢና ኤርትራ ማዕት ሕቶታት ክመጽኸሊ መንነት ግን ድሕሪታ ኤርትራ እምነ መሬታ ወይ ፖለቲካል ባውንደሪስ ወይ ካ ፖለቲካል ቴሪቶሪ ተታሽሙ ሙእኩል መንግስቲ ምስፈጠረት ካብሽዑ አትሒዛ ናይ ኤርትራ መንነት ፍጠርኪ ማለት ለዓበ ለድለኻ ኦፍ ኮርስ ማዕሊ ነዚ ክንቂሮ ንኽልዶ ነው ግን ታይቲ ከምቲ ቀድሞም ዝምጽት ክገልጹ ጸንሑ ኣብድኻምና ብዙሕ መሳኹት ንገድፍ ንጸላይ ምልሱ ቀደኸመና እንጂ بطرنف አገባብ زي طرنف ህላዌ ስለዚህ ይብልና ስልኳታት ናይ ካልኦት ያትሉ ስለዚህ በሕጽር ዝበለ እንታ ነዚ ጠጠው ከነብል እቲ طرنف ህላዌ ወይ ንኩሉ አንቶ መኮነ ኩሎም ሰብ ብርኪ ኤርትራውያን ዝጥርነፍ ሃገራዊ ሓይሊ ክንፈጥር እንተዘይጽና زي تعبي سئلي تخلي سئل كامل لاجسي مو قبل من جزينا انت زي طبعا ግን ያአክል ክንጭርሖ ያአክል ከም ዋናዊ ታሽሙ ሳይርኺቡ ዘሎ ንኩል ይዝምልከት ሓደ ያአክል ንጸረ ኤርትራዊ ሃገራዊ መንነት ነታ ታ ኤርትራ ሕጂ ከም ኤርትራ استفدت كاب 1899 التي territorial integrity نا ኤርትራ ያአክል ንመፍለላይ ብዙሆነ ይሆነ አይነት መልኩ እዚ መፍለላይ ስትራቴጂ ሕጂ ኣብዚ ዋንዚ ክንዛረብ ከለና ስትራቴጂ ና ኢሳያስ ولا تግራይ ትግርኛ ዝባሃል ይምጻ ولا አውራጃ ይኹን ሃይማኖት ይኹን እዚ ሁሉ እዚ ነቲ ተቃላሳ ህዝብ ኤርትራ ንኽበታትን ዘውጾ ስትራቴጂ ነዚ ስትራቴጂ እዚ በመሰረቱ ያአክል ክንብል እንድሕር ዘይክኢልና ዘን ጎደሎ ሃገርነት ጎደሎ ቃልሲ ጎደሎ ያአክል ጎደሎ ስለዚህ እቲ ያአክል
ናብ ኩሉ ዝቀንዕኹና ይኣክል ሕጂውን ክደግማይ ንዓበይትን ንኣሽቱን ኢልካ ምፍልላይ እውን ይኣክል ثانك يو اوكي كنقصل انت زي تاغاغي يقنيلنا كبرات تاغايشنا هبطام معلتي ازمارين ولا هو ازمارينو نتيخادو اسكي ملكت هذا هو مش نوت كان هو نجازا من كل نجازا بون هو حتى بون اوكي ثانك يو حيل منسي ثانك يو اغايشنا نقعد عن مصاحم صبق استمرو التي شدر مفلاتو دحري مفتوحو دحريو بلانك اب تغوار موعد مالتي identify the problem solve the problem prosecute with my execute التي نسخر غور بلان مش حاجه حدا خبتي شدرات زي حيل منسك حتىكم صنهاي مسلستهم كمزي عين تاي مسلو لو تملشوا كلهم سكيبتيزم كمزي اقابت عبدالله كون تسمعني نو نحن بتخالنا متن زي سوشيال ميديا بحال فزنا حدر جيغالنا نخمجن ود خمجن يلوز تخفتي قندقم نغرو تشيك ان بالانس نقولوا يركراوي فتحاوي سيرفن غبرو التي تراينا حماق نغرات نقالهم التي تجبرت صبو نغرات نقالهم اذن دحر كوينو حجي نتي حطوتات بغبو ملشو بداي أقابلت. أبزي ناي أكل ناي واشنطن دي سي أبالات زتمرزو. معلوم حجيغن تغسو مينا مغنياتو تفتاو دبهال نيكنيم حزداتو سلطنة دبهال سب أنا تدراواي من النتيجو عدل كم جاقيرو نحنا التشجرات نحبروكم الله التشجرات كأخطوط هو دخليو بلانكم كتقورو مأتها حقسينا نحنا إذا سبزي أبالنا بايتو ناي يأكل موفمنت أبو واشنطن دي سي تقابل بي اريا وكيلو بتمرت أبال كالوتون ألو وزحت هجي بشم توسن حبرتسم وي أو رجع أنا أقولو بزاية جن إرتراوي زيجنت راح يدلنا أنا من نتي تقراواي يقول هجي إذا حرقزوكم سلا دخيل بتبعت ملشوا كم جمع عمل سلو سيلز كابتي نا يأكل موفمنت نا إيرتراوين كل قصر لهم لا يغيطوهم أبزي وناتو قدم حجي شجرات نا إسياس أبزي شجر زودي قلنا له دي شجرات اللي حر بقى قاعدين فتحهم أنا خبت من identify نقول شجر بتفعل عليه نا السوشيال ميديا من رخبيتات جرنا شفت تابلو أبكرني دعم مسألة أنا وارد بخونة تقوارات يتسلفوا سبعة عمو كم يقولون دلوقتي شو تتحسب لدلو نزل بخميهم حيسكم ودلوهم هو بخميهم تمن مشوا هذاهم يغني لي حاجة ما نسي ما كنا نوي جنات كمل سقول صبي لكن مثلا جزيهم ممكن يبدل كجمر كير خيره دايو كلتا نجراتيو نحنا أبزي بهزواو من العال إطران نفتحي إنا نقل زلنا هزواو من العال إطران نفتحي كالو سوزي سانحي كريو زي سانحي كم أول أبتي كاب حمش سيام شدشت عمتات إذا فتسمو تدبارات فولي كأ تمكروتاتنا أبا جواب تحزن أبا جواب أفضل أزمان ناي بايتو يأكل بايتو يأكل ترى أخوين تشم أنا أشوف إتي زبالكاو سامع حدا مننتو استفرار أسف ويمننتو بعلي زي إرتاو مخانو استفلت أسف أبزنا إرتاو من قصقاس آتيو مريح قد يخصاوت ونك عيب ولا نتو زفلتو ولا نتو مريحنا تخون زدلي وسوان أنا نمجمع رأيك زي السمع زلهم جن كم مرقص جن
زي إنا زبلنا خابت الجواب جيجا ما نسين إحنا وصن كنا إلنا خلنا نلسل زي ما رأسنا يكون يعني كما حاتكم جازيت نهاية يكوننا نحنا ناي حد من قصاص وكلتينا بزح الرائع بزح حتى حساسبة بزح نتزلوا ስለዚህ ንዕኡና خننصبار بجبوت أنا بوجني زي سلطنة زبلكايو أنا يفولتوني انتلينه جن كابتنات كراعيا وصاير لين أبزينا ها خنصر زلنا إتي كندي دغاغينا زبلنايو politics is locally ህዝባው ምልዓዓል ኤርትራን ክሰርሓሉ ፀንሐ ነዚ ኣብ ከተማ ስለምንታይ ኣብታ ከተማ ዘሎ ሰብ መን ክትፈልጡ ቀሊል ኩሉ ክትፈልጡ ሸጋሪ ፍላይ ኣብዚ ናይ ስደት እዋን ኣሸጋሪ ግን ካብኡ ፀፊፉ እንድሕር ተበጊሱ ግን እዚ ከምዚ ዝኣምሰለ ሓላፍ ዘላፍ ከምዚ ዝኣምሰለ ፀገማት ከጋጥም ኣይክእልን ስለዚ ኩሉ ግዜ እቲ ኣገባብ ናው ዝመለስ ዘለኹ እንድሕር ካብዚ ወፃይ ካብ ተለዓት እንድሕር ወፂ ሽግር ክፈጥርና ግድነት ይሞኒ ክንምልሶ ስለዚደለና ወይ እንዳፈለጥናዮ ጎሲና ስለዝሓልፍና ይኮነን ክቡር ንሕትኻ እንዳመስገንኩ ካብዚ ንላዕሊ ግን ክንብል ንስኩም ከም ጋዜጠኛት ክትሉ ትኽእሉ ኢኹም ክትምሁሩና ትኽእሉ ኢኹም ክትሕብሩና ትኽእሉ ኢኹም and thank you for that وديالله نيشتي كسرلا دا صغاي زبلاسي نبعلو زي ناي حزباوي ملعال السرارحه ولا hopefully زي حجون درجه بايتو ياكل زي طرا نفسلو ناي حزبي تبغشو كابتحتي نار العلي زقي السرارحه ويكا زلو زنتاي مالتي توم نزي طرنا فزي زوها دوي كان خمر زمصو سباتسي كابتحتي ببختمهم ببزوم تمريصوم زموتيهم حجتي حلفا نايزنتاي ويكا بليصا نايزي اسرار حازنتايو اتوم اب ختما زلو من مريم زموصو زلو فولتيو مني ايرتراوي مني تግራዋይ مني ኢትዮጵያዊ مني ህግደፍ مني زي هگدف نزسي كل فولتيو ስለዚህ انا ዝትወደልኻ ሰሚዕውን አይፈልጥኒ ዝትወደልኻ ሰውን አይፎቶን ፎቶ ነገር ይብለን ዛዕቡ ክዛረብ አይክልኒ ግን وحافشا ግን አንንታይ እምነትና ምንታይ ነንብር ኣብቲ ህዝቢ ኣብቲ ሎካል ዘሎ ህዝቢ ናቱ ሆምወርክ ክገብራሉ ሓደ ንባዕሉ ትምርጫ ብዲሞክራሲያዊ አገባብ ህዝቢ ኣብስተጋባሉ ህዝቢ ኣብስተሳተፈሉ ኦፕን አኺባ ምርጫ ተገይሩ ሰብ ዝንተራ ተመሪጹሉ ኮይኑ ካብ ናይ ህዝቢ ንላዕሊ ድምጺ ክህልወና ይክእልን ኢና ስለዚ ነቲ ናይ ህዝቢ ምርጫ ነቲ ናይ ህዝቢ ውሳኔ ክንረኽቦ ኣለና ምናልባት ህዝቢ ዘይፈልጦ ካልእ ስኻትኩም ከሚድያ ወይ ካልኦት ከምቲ ኩነታቶም ዝፈልጥዎ ነገር እንድሕራልዩ ከዓ ነቲ ህዝቢ ምሕባሩ ነቲ ኢንፎርሜሽን እቲ ፓብሊክ ምግባሩ ሞ ብድሕሪት ህዝቢ ይወስን ህዝቢ ነቲ ሓበሬታ ምስ ፈለጠ እንተረኣ ነቲ ሰብ ክስሕቦ ወሲኑ ናቱ ምርጫ ይክውን ማለት እዩ እንተረኣ ኖኖ ደሓን ሰሚዕናኩም ኣለና ግን ሰብዚ ወኪሉ አክቲቫይቶ ከሳተፍ መሪጽና ያለና እንተይሉ ግን አይ ቲንክ that final ውሳኔ ግን ናይ ህዝብ ሆናት ማዕና ነው በገረይ እዚ ከቢድ ሕቶይሞ ናተ ኢንዲቪጁዋል ሪቶ ዝህብለሁ ወዲያለሁ كزارب دو hello هاي امو اني ابزيا كبل اندحر كزارب اندحر كويني ازي تفتاوي دمو وي سلطنه زبحال بتግራዊ ኢሉ ኢልካ አነ ግን በመንታይ ወስደው ኢትዮጵያዊ ኢሉ እሞ ኢትዮጵያዊ እንድሕር ቀዳማይ ስለምንታይ ኮሞ ዲስክሎዥር ክገብር ደልዩ ምስዓተወ ሕቶ በሕቶ መልስኪው አይተበለን ነበር ስለምንታይ ኮሞ ኢሉ ዲስክሎዥ ክገብር ደልዩ አፍቲ ውሽጥ ምስዓተወ ከምቲ ህጅ መኮንን ክብለ ጸንሐ ድማ እስ ናይ ስትራክቸራል ጉዳይ እዚ በከመይ መስዩናቡ ንሱስ ንምንታይ ህጂ
ትግራዋይ ወይ ኢትዮጵያዊ ክብል ደልዩ እንታይ እቲ መልእኽቲ ክብል ይደል ማለት እዩ እዚ ዩቲ ንሕና ኮሙኒኬሽን እቲ ህዝቢ ባዕሉ ኣብቲ ሎካል እንድሕር መሪፁ ሰዲድዎ ኮይኑ እቲ ህዝቢ እንታይ እዩ ዝሓስብ ዘሎ ማለት እዩ ሓደ ኢትዮጵያዊ መሪፁ ናብ ዲሲ ወካልየ ኢሉ ክሰዶ ከሎ እሞ እቲ ሎካል ኣብቲ ሎካል ዘሎ እዩ ናይቲ ሎካል እንታይ ዓይነት ራእይ ኣለዎ ማለት እዩ ሕጂ ሕቶ ብሕቶ ሆውና ኣሎ እምበር ኣነ ብኮም የዝርዮ ግን ተሕቶ ሓደ ኢትዮጵያዊ ወከልትና ኤርትራውያን ኮይኑ ናብ ዲሲ ከም ዝመፀ እዩ ክንፀር ዘለዎ ይብል ያኣነለይ ወዲለሁ ገነት ሓፍተይ I'm sorry to ኩስታይ ክሊር ክገብረልክ መካን ሕጂ after all ተመሪፁ ጉባኤ ተካሂዱ እቲ ናይ ዲሲ ኩሉ ኢቨንት ተወዲኡ ሕጂ ሪሰንትሊ ኣብ ዝሓለፈ 3 መዓልቲ ኣብ ፓልቶክ ሩም ናይ ስመርዋን ኮይኖም ብሕልፊ ድሕሪ ዝኣኼባ ናይ ኣብ ትግራይ ዝገበሩ ገለ ምሁራት ኢና በሓልቲ ከም ባዕላማኒኤል ሳህለ ወይ ብራይት ፊቸር ዝበሃሉ ተጋሩ ኣብ ዝገበርዎ ሲምፖዚየም ተኣኪቦም ደውፅደቕዎ ሬዞሉሽን ሕጂ ምስኦም ኣባሎም ምስኦም ትግራዎት ኢና ንሕና ብሕልፊ ዞም ኣብ ከበሳ ዘለና ኩላህና ትግራዎት ኢና ሕጂ ቱ ሪሙቭ ከምዚ ዓይነቱ ሰባት ሕጂ ኣፍተር እቲ ኢቨንት ስለ ዝኾነ ምናልባሽ ኮንፊዥን ከይገብረልኩም ኣይፈለጥኩምን ኣለኹም እዚ ሰብ እዚ ግን ሕጂ ሪሰንትሊ ዝገብሮ ዘሎ እናቱ ስታንድ ዝገልፆ ዘሎ ክትርዳእኩም ማለት እዩ ክሊር ኮይና ክትከውን ተስፋ ገበር ኦኬ ሓይሉ መንሰይ ሕጂ ናባኻ ሓይሉ መንሰይ اوكي ثانك يو اسمع كله تسفى ناغوركو كبرى تخاتلتنا اسمع كله مايك ناتي تزير بشاتكم مزا زغرب كيا حطون استوابن مرسن حنت حطو كحتت تجديد لكو اي تحنا افريقيا زلهم كبرى تخاتلتي እዚ አውን ኣብቲ ፖለቲካዊ ህይወት ኤርትራ ዘሎ ይሓትት ማለት እዩ ትግራዊ መንነት ኣለና ዝብሉ ምንቅስቃሳት ከም ብሩህ መጻይና ሓውና ኣስማሪኖ ክተቕሶ ጸንሐ እንድሕር ንሕና መንነትና ትግራዎት ኢና ዘይግነት እዩ ኤርትራዊ ዘለና ንዝብሉ ምንቅስቃስ ነዚኦም ከም ዝሓፍትና ገነትውን ትግራዋይ መንነት ኣለኒ ንዝብል ኢትዮጵያዊ እዩ ማለት እዩ ሕጂ ኣብዚ ዋንዚ ብናይ ኢትዮጵያ ሓይሊ ዝምወልን ዝንቀሳቀስን ምንቅስቃስ ከም ሽም ናይ ደንበ ተቃውሞ ኢሉ ዝኸይድ ዘሎ ከም ብሩህ መጻይና ማለት እዩ ንመንነቱ ክገልጻ ከሎ ንሕና ተዛረብቲ ትግርኛ ትግራዎት መንነት ዘለና ዳእምበር ኤርትራዊ መንነት የለን ዝብሉ እዚ ህዝባዊ ማዕበል ናይ ኣክል እንታይ ዓይነት ንጹር መርገጽ ክወስድ ኣሎ ነዚ ከምዚ ዓይነት ፖለቲካዊ ሸቀጥ ክንብሎ ዋላ ተኽእልና ወይ ብኸመይ ትገልጽዎ ንስኹም ኣነ ብዘይ ዝኾነ ዓይነት ኮሜንት እንዳተቆጠብኩ ታንክ مجمار يفوتور أخي تقولون نمر دي ما بقول مننت زي جنات نشوف بزوح استايكل اللي يقولونه كنا كاتعلون خلينا أقداسي RST وأقداسي آمر وكونسبتي دي ما بقول كلمتي prehistory كلمتي زمناوي history زنبرة دحراي هاجرنت مستفد هاجر مننت مش هاجرنت يسمى بحلا يعني مننتن هاجرنتن ما حدا يزمس بدرجة ethnic group ويجلا جلا جلا ما بقول دينك كان مجلس انتهابنا له وي قال قاوة تححزا قلالس أنتلي سنة دلوية زي قلت إرترا زي قلت نبعلو إرتراوي اللودو إرترا زي قلت اللودو عالتحتاتي هنيات مسل يقولون زي قلت مسمسل والكسر مسمسل استتحازي دي مسل أبي إرترا حابزي هلو إرتراو زي قلت اللو يلن أتحاتي يلن يلحكت عن فتو هرقا قطنا لنا إرتراو زي قلت سلازي تقرين ياسلن الزعرب أبكا وساز اللواتن سلسة أو رجاتا
بتግራይ ከዓ ትግርኛ ዝዛረብ ሓደ ክልል አሎሞ ሓደ እዩ ዝብል ገለጻ ወይ ሽፉን ገለጻ ክመጽ እንድሕር ኮይኑ ክትበልዓ ዝደለኻ ባጉም ባሕሲ ዛግራ ትብላ እንጂ እንድሕር ሰሜን ወይ ቲ ሱዳን ሕጂ عرب ስለዛረቡ ግብጺ ንሕናው عرب ስለንዛረብ ግብጻውያን ይኹን በር ሱዳናውያን ኩንኩምን ክብሎም እንድሕር ኮይኑ ሽግር እዚ አብ ሶማል በኢትዮጵያ አብ ሶማል በኢትዮጵያ ያለው ሶማል አለቻለሁ ዲቶም ሶማላውያን አብ ኤርትራ አብ ሶማል ዘለው ንስኹም ነትኩም ሶማሊ ኢትዮጵያውያን አይኮነን እንደሕክምሎም ኮይኖም ቢራ ኤትኒክስ በኤትኒክ በገለ ክረኽቦም ዝኽእል ነገራት አለው yes መንነት አነ ምስ ሃገርነት ዘተሓሕዙ ከርመን ዝፈልሰብ ተስፋ ገብር ብቁርማን ስለዚ ዓባባጢ ዘረባዩ ወይታ ከምታ ዝመስልኳ ክትበልዓ ዝደለኻ አባ ጉምባሕሲ ዛግራት ብሉ ሕጂ ዝኽትዕዚ ከላግሰናዩ ነቶም ከላግሱና ዝደሊ ዘለውን አዝዩ ጠቃሚ ምክንያቱ ዊጎ የምኩሉ ማቲ ይኩን ከታዕ ግዜ ፍለጥፍ خلنا እንታይ አምሐርኛ ሓደ አምሐርኛ ከመገር ካትኽላ ኢሉ ሓደ ከረነታሲ ነታ ትግሬ ቸ ወጀ ጽበት ኢሉ እጅኻ ንሕና ዝተሰዋዕና ለሃገር ኤርትራ ሳመንነትና ሃገራዊ መንነትና ንሳይ ካለ ጨርባሕባሕ ታሽም ክመጽእ ከሎ بترخ ممكن كلام بفلا في زوان زي إتي نايمن النت كلولاو زلوه كلوي إتي نايمن النت كلولاو زي بلو إرتراوجن حجي حنتي نايك ألسي مودنا وشتو نزرعت زي نلقاسي كالي بدحيون هاي تاريخ تمارا مرتي خلو زخلو الميزيوم كبل زخيل كنبو نخلاب تاريخ كلنا ماليلو اب افريكا زي اندحر كدك اي وداني زغداي حجي ابزي كنأتيبلنان كنأتو خوينا ابتناتهم استراتيجي نأتلنا بحصر زبلنا تيارا انتايو ኤርትራውያንና ኤርትራው መንነት ይዘለና ኤርትራው ዜግነት ክንራግጽ ካንቃልሳለና ታ ኤርትራ ዝተሰዋአናላ እዚ ዘይባሃል መስዋዕቲ እዚ ዘይባሃል ሽግር ዝሕለፍናላ ኤርትራ ንሳዕ ኣይትድመራ ኣይትውሰኻ ኣይትንከ ኣብዚኣ ትምርግጽ ኣብዚኣ ርግጽካ ንዝኾነ ምምካት ኣዝዩ ኣገዳሲ ኮይኑ ስማዕኒ ኣነለይ ቴንክ ዩ أجايش ناتكم مدرخ بعالكم يهم ودينا نبقى حتى قصول لكم كتحبرونا أتي مدرخ ناتكم يا أجايشنا. Okay, so guys, ممكن and جنة go ahead. Yeah. أنا جنتي زي هذا جزيك تحسبه كلها يجرمك كاينو إتي نحنا صلاتس أقوارصونهم سوي تي كم زمرجم كم زلنا كل جزء أبتا سنيفنا يا زلنا أبتا شجرنا أبتا جنكنا كم زي كفتر كله نايب حكي حزنا كايجن حزينا لما كن جاجوا يبلناني زبل أنا زي ناتي إمنتيا زي politically motivated زخونيو نتا نفسها كتدحني الكاناي حدا هاجر حزبن مسل متحاسيو أنا نايب حكي حوي حفتي يحوات اندابلكا أبتي شجرنا أبتسأجمنا رما كم زيجر كشجر مفتار بحلفي بزي حجي ساعات نحنا يأكل لنا تسينا حزبنا نا يأكلنا عبي دائما أخلو كم زيفة إركانتي نتك ألسنا نقول ما قدي وسير كاب كم زي جزينا كنحلف مقبر نايب حكي كرايمي
ናይ ብሓቂ እዚ ንዓና ናይ ብሓቂ ከተሓሳስበና ኣለዎ እዚ እንታይ ዘርኢ እቶም ጎረባብትናስ እንታይ ዓይነት ጎረቤት ከም ዘለና እዩ ንሕና ክንሓስቦ ዘለና ንሕና ኣነ ሶሲዮሎጂስት ተመራማሪት ኣይኮንኩን ወይ ናይ ዴሞግራፊ ናይ ህዝቢ መጽናዕቲ ተማሃርኩ ይኮንኩን ንዖም ክንድገድፎ ኢና እዚ ግን ፒውር ነቲ ህዝቦም ንምድሓን ብፖለቲካል ዝመፀይ እዚ ፖለቲካሊ ሞቲቬትድ ዝኾነ ነቶም ኣቦታትና ብሕጊ እንዳባ ገይሮም ተቐቢሎም መሬት ሂቦም ኣኡ ዘዕቆብዎም ንሶም ተመሊሶም መበቆለይ ከምዚሄዶ ኤርትራዊት በዚህ ዝስን ናይ ብሓቂ ክትሓስቡ ከለኻስ የስሕቀካ ነቲ በኣና ብኤርትራዊት ክሪኦ ከለኹ ድማ የብኬን ይሓዝን ናይ ብሓቂ እዚ ኣምፂኻ ነቲ ቃልሲ ንሕና ካብቲ ንፀንቶ ዘለና መንእሰይና ዝመውት ዘሎ ህዝብና ዝውዳእ ዘሎ ከይንወፅእ እዚ ተወሳኺ መሊስካ ብጎን እንዳትኽትኽካ ካብቲ ቃልስና ንምእላይ ዝግበር ዘሎ ዓገብ የኽብል ዝደሊ ዓገብ ወዲየለኹ የቐኒለይ اوكي ثانك يو كبرتي داشانا مكونن تدليا تخون كمايك نعها كبر داشانا لا رحنا على زوج خلانا قريب لين سبوا قريب اللي سمع مثلني ثانك يو ثانك يو اتو مكونن مو كبرات تخطاتلتي ابريغا زلكم حجون تي مدرخ ناي حتون ملسن سلازولو حتوتات زلكم ايدكم حفكتبلو بخبرت ندحبركم حتونا بفلاي ابريغا زلنا كلتا دقيق ان اغايش كتحتو عدل لكم او اشتغلت دقيق زي تودع حتوتاتكم تملشكم ريغاحشكم كتحتوهم سلتقولوا بزيقات امين دحبرنا نغايشنا ون نعومون غزي كقطبو نحتوتاتكم حصر زبل ملس اندهابو كخدو او خلنا حبريت اخنبم كملسون زي دبي حتوتاتون كسغرو يقولوا نملو مسالالو بزيقات امزي مدرخنا يحطون ملسن دكتوري الله تخونكا ابلع لها انك وايلد دكتور جبري الله تخونكا مرحبا خير ما نسي هلا مرحبا دكتور حجوكم على دعايات بك عني الله يا زميلي مرحبا حضر جانا خمي قايشنا نقعد حن مساهم مكنن قاينا قاش قالت مش تقاقي تقوينا شم يتحزن لي اخي بزخونه قايشنا نقعد حن مساهم حضر جانا خاني نزي مديبكم زي قداس زخونه استمخرو كتقربوا مخالكم بطعمي كمسكن يدلي كرمنا بحتى مخادي جن بتا دحرواي زحتت كاي حيل منسي كجمر يدلي من البات ملخت بطحكم خون خل بلت مالي ابزي اتينا ربزي حدر جانا تار استي بزعبات الزرب سلازنا برسي مو بزح حساب كا خدانا غير سلازخل بزعبات غداي زي استمهرو زدليو خوينو سلترايني من البات كابز زلن غزي اصابي بسي بزعبو استمروا كمو مدب كتعزلي وين ملخت بمحلالفنا رمو وصحكم خون تسفا يقبر مالتي بزعي مننت زبحال مالتي تقراوي يكون يرجل ملازبل التاريخ زي فلت مالتي من شيء كل خيليو تاريخ بزح يتردون كل خيليو زي زبحال زلو ستاتات مبزحاتون كغاغس لزخيل بزعبو نصر زغونه تمرتن حزب محابا قداس خويني سمعنمو مدب حازلا موني مصينا قرب قال خنبل ابل مالتي سلطل على تيز العلاج الله يتحزلك سلازي يغني لنا احوات بتاع قداس ارتخاتاتي ليو سلازي حتى الله اني بتكومنت مسطحه كومنت يكب مالتي حجي كم تردعني اذا ياكلنا حزباوي منقسقاسن زلو زمدناتاتي مالتي زتريو مالتي يختبلوا زعلكم سي حدش كوينا يراين النعي حجي اتمسالة اوطقم كاني امونغو وكلنا نداي وكلنا كوينو يردعني صقاي نغاش ذكريخا زحته زي كل على كله ناي مهرات خيبا بيش تغبرلو طلعيلو نرئيس غداي زي حجي سي ما قصلتا كوين سمعني منين انتي زلو رديتكم مسخاتكم مخنياتو زي
قال مالسي توكلنا صبع لهم كاب نفسه كيف كتما زلخه توكلك هتمص تي وكلنا مهلا قداسيو قال خاني كما عينت اغاطامي كله زي خيل سلازخونه دي خالق مخنياتات قرم حجي تي حزبا منقسقاس اكلت تخفيلو ايبلن كن كابو تنصلم زخدو نيرهم مچرشا خاني جلوبال انيشيتيف زبل محبر نبلو ولا تعشمو اقيمهم ذكرني حتى انا نعكري خلخو مقصلتانا تخوين سمعني سلازي امانغو حزبا منقسقاسن جلوبال انيشيتيف نزل زمدنا انتاي زمسل ابز حجي ساعات تبل حتى لهني اتي غداي كا مسرتاو غداي فاندمنتالي وكلنا اندي وكلنا زبل حتى خوين يسمعني مني اتي حجي غيتوكلوا تمرچم زبحال زلسي حدش ايكونن عاي صنحيو بحالاي يمني كمي تري ونسو سلازي اتي زمدنا مونغو تزباو منقسقاسن ازي اكل ويكا زي جلوبال انيشيتيف انتاي كم زمسل قرب تتبلونا زياده نحجزه بحالاي قال تا غلاي تحتي وال مالسي اتي تصقم كوين زرد عنسي كيس سي اتي اتبايتو سي بايتونا ايو كفرسا يندلن تبلو لهم حتى سي بزعمتاهم تزاربوا زلهم مالس بايتو خم تكال كم انستيشن ديو ولا خم اكبا السبات يحجي نحر كم انستيشن كوينو نا انستيشن بحري علو ودو عجزي ازي حج بايتو زبحال زلسي انت هقبري تأكيبو مدبات علو ودو چارتر علو ودو بزي چارتر بزي مدب تأكيبكا مرحنا دت مرسيخا انتاي كتقبر ازي عكل سي انتا هقبري الحج زدلي ويكا انتاي مدبات علو مستعكبه دي مدب زوص ولا تي چارتر اوطيو مرحنا زمرت سلازي سي حجين السوق نبعلهم كفرس يقولون كتبلو خلهم سي اندحر بزعباو القسمات كوين زرب نحر زلو خوين ترجمه يقولون مالتي استتخلى انستيشن نحر الله جن كل جزء انستيشن ده محاشكا كي تخليها فاندمنتال زخونه ايش نحر الله مو زي حرين نحد خوين خاني معرايو اقداس خوين سمعني سلازي عين فرحيا بتين كام عرايون حدا جزء صبوغيو مخناتو ابت مسرت تبالاشو جزا نحد اسالكا دبدبكايا من اسالكا نحركيتكا اما چرشا مفراسا يترفنا سلازي نسخا تخسر جزيها تخسر قلبتك تخسر سلازي حجي عم مسرت تخعرز قبو نحر كوين خعر له بحلاي يعني سلازي سي اتن زي تقرنفا مالت كتماتات والون سي ابصنع مسرت غيرن انت جمرا مني نتخالق حجي تبالاشي زل خاني ابنك مصوني خيلي بحلاي مالتي مخناتوس تقالسي بحدا معلت كنت معلت ود ايكونن وي حاطر غزي ود ايكونن مسرتاو قالسي سلازونه غزي زحتتيو سلازي اتي مسرت معرايو اقداس خوين الراين مو بزعبا متاعهم تزاربوا زلهم تي بايتو تبلغ لهم زبل حتى لني كي يبزحلكم دحان بو اخلن مسلني بمسرتو مالستي اكل زبحال صبوا لكم يهم مالسي حف كيبلا قابلا زبحال مسلانا بوتاتكم الله زياده اخي تصلوا انبري اتي اكل مبالسي كم تخطبوا وحالكم عندكم سبي اكل كتبل اني حنديا زي حدش اكل سي حدش ነገር ون ايكونن ስለዚህ كل ጊዜ حدش ካሜራ አይጸገሚው እቲ ነፃ ጋይ ዝኮነ አቀራርባ ካኒ حጋዛ አይኮነን ያክል سي እቶም ጽናሕኩም የለሁም ኩባሃል ኮለሲ ንዓይን ዓኹም የለሁም ዝብሉና ዘለውሞ ኣብዚ ቃልስኻ ዝኸነና ኢናሞ ጸገም ኣለዎ ማለት እቲ ባጋግሳስ ስለዚህ ክዕረዝ ግብኦ ኮይኑ ስምዓኒ እታ ናይ መወዳእታ ሕተይ ከዓኒ እንታይ ኣትብልሲ ወል ከም ማለሲ ከም ንሕና ክንገብሮ ዝግባአና ነገራሲ እንታይ እዩ እቲ ቃልሲ ክንርድኦ እንተንኽእል ሓጋዚ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ حجي هو الكاسلة تبقسكاسي كم ጭቃ بጭቃ تحتمه تتسرحه تعشمو زفرس يكون تسرعات ادي ساينسي زدفو يدلي سلازي سي زدفو حيلي او امريكا هوينا خدفو يخيلني او امريكا غيره غبره زخيل تايو زدفو حيلي خطري نتزدفو حيلي بايتا خفطر طرا زخيل مالتي سلازي هو سلازبنا تلوطي مصي مالتا يكون ስለዚህ እዚ በመሰረቱ
እንታይ እዩ ናይ ህዝባዊ ምንቅስቃስ ብመሰረቱ ሲ ናይ ህዝቢ ምዃኑ ኣገዳሲ ምዃኑ ምርዳእ ጽቡቕ እዩ ግን ናቱ ተራኻኒ ክርዳእ እንተ ዝኽልካ ጽቡቕ እዩ ማለት እዩ እንታይ ስለምታይ ዝብል ዘለኹ እዚ ሕጂ ሕዋት ሕተይ እንታይ እቲ ህዝባዊ ምንቅስቃስ እቲ ኣክልሲ ከም መተካእታ ናይ ውድባት ወይ ናይ ሲቪክ ማሕበራት እመኒ መተካእታ ኮይኑ ሲ መሳልል ከም መሳልል ንኸዓይ ዝርእይዎ ሰባት ክህሉ ስለ ዝኽእሉ ሲ እቲ ሕጂ ሃታ ዘብል ዘሎ ምኽንያት ሲ እቲ ናይ ጉዳይ ህፅፅነት ዘይኮነ ሲ ናይ ውልቀ ሰባት ጥሙሓት ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ እቲ ኢጎ ትብልዎ ዝነበርኩም ንሱ እቲ ኢጎይስቲክ ዝኾነ መዓት ስነይ ክስካ ኣለዉ እዚ ዝገብርዎ ስለ ዝኾነ ሲ ኣይትፍርሕዎ ባህላይ ብሕልፊ ንስኻትኩም ኣብ ከተማታት ስለ ዘለኹም ናይ ከተማታት ስለ ዝኾነ ናይ ህዝቢ ስለ ዝኾነ ክደፍእሉ ኣለኩም እየ ዝብለኩም እመኒ ከምኡ ዶ ይመስለኩም እቲ ንውድባትን ንኻልኦት ምግላልሲ መቋራጭ ከም መሳል ክጥቀመሉ ምድላይ ደኾይኑ ስሙዓኩም የኽብለኩም ደለ ኣይተሓዝለይ ግን ኣገና ክብለኩም ስለ ዘለኹ ጥራይ ዝዛረብ ዘለኹም በሪ ትሕተይ كل جزء هم تملص وفلك يغني لي حين ما نسيك عني ادرجا قالنا غني لنا من الوقت وقال ني ترانسبيرنسي قبل مسكالي يا سلازي بدمت اي فلتكم انه تكونوا تقولوا سلازي عمل ناي ودباتن ناي كلن يا عمالتيو قلص متان كخون يغني لي مكنن وي جنة تملسوا دليكم كتصبيكم أقداس حتى يجن كملس الله حتى thank you okay مكنن اسمع على غدير thank you right well thank you دكتورة إذا حدث كان حتى أقداس حتى تاتين أمونغو زبون العالم أمونغو جي آي من دنا لوزبل كايو of course أبتي مجمريا جي آي كموت خلو فلليات نيريو تقرربهم تسررهم كابتنا نقرب فليز ولا سلازنا برا بزعبو صحبنا يو زي public statement ونيرو مساعتهم كن الراقب الناس قبرنا فتنتات والنيرو قلنا I think at the end of the day تي ولا نسوم زبلو ولا نحن حدايو هي ببخطمو يترنف زبي ودب ببخطمو تهزباو منقساس يقصل يمزبلو سلازي ابزح اغاطاميتاتون بحبار كنسرحون فتيناينا حساب حجون امفتانينا زينحنا مالتي ولا زناي ناي زعنتوي صغاي تقصو زنبر زناي زن سيفيك محبرات اهيوا نسوم حدنيرنا مالتي ولا زحجي زناب زناي بايتون بحدنيرناتي نات مسرح مالتي سلازي I think كابتن هنان ناتو من زمدنا زعابي كال اجندا سلازي مصاي مسلني كبلخن انا بناتي قمت تمسؤهم ولا bilateral levels جميرنا يزنبرنا رخكب يكون ولا زمدنا بزو حيدفان على مخنيات كاو زعبي كال طرنا في كنجبر كلنا ولا نسوم ولا نحنا نفتن زنبرنا مالتي سلازي ابو بخما غيرك كملسا فتني كالت ناي بايتو كفروس يقولون تقولوا بايتو كمنستوش كم سبات لو تشارتر على لوديز بالكايو ونسندي تصاغم اوف كورس تي اقاوما كويتي شغر زلو حجي تعنتو ان زارول زنبرنا كل ነገር بهاتا سلست تجبرت بكبا باي تجبرن قدمي مريحነት ممرات كاسي مجمريا قوام كهلو كاغبا نيرو كمغبا كمو اي تجبرن ولا نسومن I think نزي accept غورو امنتي تيستجبر جيجا حجي انا كمول قسله زارب معنا خبر سنا زلو انا كوين سمعني زي حجي تفطيرو زلو نايا اكل نعتا مانج زي مومنتم زي ابز حلف 27 عامت كم زي عينت بفلا منسي نتمنسي زبارا ولا نتمنسي زلع على
ናይ ቃልሲ ሃዋሁ ወይ ከዓ ናይ ቃልሲ መንፈስ ኣይራኹን ዳርጋ ክብል ክእል ኢንፋክት ሓደ ካብቲ ብዙሕ ግዜ ጨነቀነ ዝነበረ ከማን ሰብና ጠፍኦ ከሎ ኣብ ባሕርና ጠለቀ ከሎ ሰብና ተኣስሮ ከሎ መንሰይና ጠፍኦ ከሎ ሲ እንታይ ዓዚሙና ዘሎ ብል ነይረ ሎሚ ግን መንሰይ ተራዒሉሎ መንሰይ ተወራቢሩሎ ስለዚ ሓደ ነዚ ሞተም እዚ ስኳንለር ክንገብሮ ይብልናን ክንጥፍዎ ይብልናን እዚ ሞመንተም እዚ ከዓ ኣብ ኤርትራ ጥራሕ ዘይኮነ ክሳብ ኣብ ሙሉእ ዓለም ዳርጋ ክንብሎ ንኽእል ማለት እዩ ሕጂ ወላ ብስመራ ከይተረፈ ሲ ወላ ብኤርትራ ከይተረፈ እዚ ሓድሽ ናይ ቃልሲ መንፈስ ኣሎ ስለዚ እንታይና ክንገብር ክንፍትን ዘለና ኣነ ዝብል ያስ ጌጋታት ዓብይ ጌጋታት ተገይሩሎ ከንጎቦ መጀመርያ እቲ ቶማንቶ ይንጣቀሶም ዝነበርና ነገራት ክማልኡ ነይርዎም ኣይተማሉን ግን እንታይ نقدر ما حجي والحين تقول داينا تملصو لكن دنزي بايتوزي افريسنا بحدش هايلنا نجمر نحنا نزي بايتوزي نقوصاصرو لغوام الحرك نقبر كيلنا اتوم بغبابن زي غبابن تمرصوم زلو وكلتي بغبو سيرتيفاي نغبرنا اتوم بغبو زي تمرصو كوصو خنزلوم بغبو بستمرصو سبات كتكو خنزلوم اندحر غيرنا اتليست نزل كلت نغرات ياتنا اندحر غيرنا بجواب زمرتو مراحتن كلها نخا نرلو ناي حبار سند ناي حبار تشارتر ندحر كنقبر كي الناسي كارزلنايو كونتات قرب نقميت كنسبو نخيل كوني سمعنا انا سلازي اوف كورس تزبلكاون حدا فتاحيو نحنا حجي كمزباو ملعال زبايتو ياكل سلازقومه بايتو زي زباو ملعال كنفسو يكوننا زباو ملعال كقصلي مخنياتو إذا بدهوزي مس بايتو يأكل نتحاجزنا كنسح لنا خوني سمعني كسب إذا بايتو يأكل زين أي بحكي تشولي كل زرعمو كل جساته فولو المون بديلات ناي حزب قاتما أجيزو زخيد قوام زجزاء كوينو ساعة زخيد إذا بايتو إذا زوام اللعب كله على لوبها ليانا نامنت ترى إذا قلت نجارات فلا إذا أنت مسألة هوا النجارات حجز تماليين كله حزب زرعمو كوينو لو زبايتوزي زغزالو حدي زغزا وامونا دينا لنا توم مرحتون توم ديمقراطياዊ መንገዲ ዘይት ተመሪጾም ዘይነበሩ መራሕቲ አልጊሶም ካልኦት ንዖም ዝትኩብ ዲሞክራሲያዊ መንገዲ መራሕቲ እንትናተ ተክሲኦም ካብኡ እንዳሃር ህዝባዊ ምልዓል ናይ ቃልሲ መሳርሒ ጥራሕ እዩ ዕላማ ኣይኮነን ስለዚህ ህዝባዊ ምልዓል ምስ ህዝባዊ ምስ ባይቶ ያክል መርጅ ክገብር ወይ ካ ኮንሶሊዴት ክገብር ኣሎ ባህላ ኮም ህዝብ ልመት ይዘለኒ ትናይ وايت فروح ولا حد يجون بتين كام على رجل زبل كاويا in principle I agree with you حد يجي that's why كمان حجكو we are demanding you know we are asking إذا نقرأت زي كمالا الله إذا بايتوزي بزح حافات الله كم تيجي اليوم حجي عينهم عميتهم كلا خلوا الشتون دلون إذا بايتو كم مرقت أكون نزلنا إذا بايتوزي بزح حافات الله بزح مسرة توازنه ما يقبل جيجات الله زي جيجات زي انترا اري مين توهاينا توحيدنا بجيجاتنا اميننا ندحر بحوار كنسرح كي انا كلنا وايتو كون خلي مالتي سلازي it's conditional اتي نحنا نوز لنا support is contingent on اتي كنوز نحنا نغرات مالتي سلازي فريحنا يكونان كوميلا زي نزارب زلنا جن I think اتي حجي تفكير زلو حدش ناي ياكل ناي قالسي منفس اسكا نخسرو نايكنا تنقاغن ناي كلنا حلافنتنكا يحدد كون يسمعني ودي الله اوكي انا ابزياك وسهلا نحكيني يعني لنا دكتور جبره تحطو خاص صبويو ايتي قداماي حطو انا كومنت بلاي أبتا ناي كالا إيتي كملس ندحر كويني جن إيتي بايتو ناي أكل ويد ما بايتو أبدي سيزلو إنتايو إعلامه مثلا نتحتو ندحر تجاجي كوركت كتقبلوني حدد إيتي إعلامه كجمر كله representative نعنا زوكلنا أبديسي غيرنا centralize غيرنا جن كاب grassroot تجميرو زي حجي أنا زبلو زلهم بجنة ناتي إمنة إتي أنا
መሲሉን ዘሎን የዝብለኩም ዘለኹ ኣብ ኣሜሪካ ብዙሓት ስለዘለና ኤርትራውያን ተሰዲድና ሙሉ ስቴታት ብዙሓት ኣለና እሞ ነዚ ሓይሊ እዚ እንድሕር ሰንትራላይዝ ኾነ ካብ ታሕቲ ንላዕሊ ኣብ DC representative ተገርና DC ተመረጸሉ ድማ ናይ government ናይ ኣሜሪካ ክስታይ ስለዝኾነ ከተማ ስለዝኾነ እዩ ትዕላሙ ክንብል ከለና ከዕላሙ ዝነበረ ነቲ ህዝቢ representative ፈጢርካ ናይ ላቪንግ ናይ ምግባር እዚ ንሕና እዚ ክስታይ ትሕዝቶለና ገንዘብ ኣዋፂና ካብ ህዝቢ ብዙሕ ነገር ክንገብር ንኽእል ኢና እሞ ኣብቲ ናይ ኣሜሪካን government ከመይ ጌርና ናይ ህዝብና ስቃይ ዝዝግበር ዘሎ እቲ ብዲክቴቶሪያል ኤርትራት መሓደር ኣለሞ ከመይ ጌርና ነቲ ህዝብና ነድሕን ካል እንታይ ክሕግዘና ያነበቲ ዝኣምንኮ ማለት እዩ እዚ ሁሉ ኢሊጋል ኢሚግራንት ተባሂሉ ሙሉእ ዩሮፕ ኣብ ሊብያ ዝሞቱ ዘለዉ ይሕዋትና ሆምለስ ኮይኖም ዘለዉ ኣብ ዩሮፕን ኣብ ጣልያን ድዩ ኣብዚ ሜዲተሬንያን ኣብ ኩሉ ንሪኦ ዘለና ከመይ ጌርና ንዑ ኣተሓሒዝና ስለምንታይ ዝሕጅ ዘሎ ናይ ኣሜሪካ government ናይ ኢሚግሬሽን ጉዳይ ስለዝከታተሉ ዘሎ ከመይ ጌርና ኣነ ናይ ከምኡ ሓሳቢ ነው ትዕላሙስ ንህዝቢ ጠርኒፉ representative ክፈጥር ዳሕራይና ኣነ represent ክገብረና ብዝብል ኣነ ዝግምቶ እቲ ትበልካ ይኾን ምንታይ ንፈርሕ እንድሕር ጥዑይ ዘይኮይኑ ኮይኑ እንድሕር ከምዚ ቢናይን ካንሰር ጀሚሩ ማላግነንስ ጋብ ዝኸውን ንጽንሕስ ስለምንታይ ዋላ ፍሪስና ከም እንደገና ዘይስራሕ ትብሉ ዝነበርካ ሓቅካ ኣይንፈርሕን ኢና ግን እንታይ ኣሎ ኩሉ ግዜ ኣብዚ ናይ ቃልሲ ዝጸንሐ ሰብ ክሪኦ ከሎ ኣነ እኳ ብዓቅመይ በዘን ቁሩብ ዓመታት ኣክቲቭሊ ተኸታተልኩ እንድሕራልዩ ከመይ ጌርና ንኽሰቦ ዝብል ኣሎ ነቲ ናዕቢ ዝመጽ ነቲ حريقو زمص حزبنا وزيو already كمي غيرنا نخصبو كمي غيرنا نطرنفو زبل امنات ስለዘሎ እንድሕርኩም ኮይኑ ከመይ ጌርና ስትራቴጂክሊ ነዚ ተጠርንፉ ዘሎ ከይበታተን ክስታይ ንገብር ማለት እንታይ እቲ ከምዚ ንሕና ኢንፎርሜሽን ብቀሊሉ ዝረክቦ ሰብ ኣሎ ብክልተ ሰለስተ ከምዚ ብሻሎ ሰከንድ ሃንድ ዝረክቦ ከኣሎ እጂ ኮምታት ስለዘሎ ነቲ ህዝብና ሓደ ነገር ሰሚዑ ከይበታተን እሞ እዚ ናይ ኣክል እንድሕር ሰብ ዝስዕቦ ኮይኑ ነቲ ውሽጥ ዘሎ ስትራክቸር ይዕሪኻዶ ማሓሸ እዚ ሕጂ እቲ ሪስክ ኤንድ ቤኔፊት ኣናሊሲስ ክንገብር ዶ ንኽእል ብዝብል እምበር ሕማቅ ከሎ ፈሪሕና ብድብድቡ ዝብል ኣነስ ኣይ ድግፎኒ እሞ እቲ ክንዝርዝሮ ዝጸንሐና ቀደም ናይ ኮሙኒኬሽን ሽግር ጸገም ዝነበረ ናይ ግሉጽነት ምስኡ ተተሓዘ ናይ ስትራክቸር ምስኡ ተተሓዘ ንሱ እንድሕር ነቲ ጸገም እንድሕር ተፈቲሑ ዘይቅጽለሉ ምክንያትስ የለን ድሕርቃታ ሓይሊ እቲ ፓወር ናብቲ ከተማታት መሊስካ ካብ ከተማታት ነቲ ዲሲ ዘሎ ወከልቲ እዙዞ ወይ ድማ ነቲ ህዝቢ ዝሰርሕ ክኸውን ክኽእል ኣለዎ የዝብል ወዲ ኣለኹ ይቐኒየለይ اوكي ጸጋይ ዶክተር ቴንክ ዩ ብዙ ሕቶታት ሓቲትካ እዞም ጽት መልሰም ክኾኑ ይኽእሉም ክደግሞ ይደልኒ ግን እንታይ ዝብል ሕጂቲ ናይ ጂአይ ናይ ያክል ካልኦት ሲቪካውን ማሕበራት እውን ብዙሓት ኣለዉ ሕጂ ህዝባዊ ምንቅስቃስ ናይ ግድን ኣይኮነን ኣብ ኩሉ ጽፍሕታቱ ኣብ ኩሉ ኣገባብ ኣካይዱ ኣመራርሑ ሓደ ክኸውን ነግድን ኣይኮነን ሳይ ዘሎ ሕጂ ብዝእዋን እዚ ንኩሎም ኤርትራውያን ዝተወደቡ ዘይተወደቡ ሲቪክ ማሕበራት ዘለዉ ዘየለዉ ኣብ ሓንቲ ነገር ክንሰማዕ ክንክእል ኣለና ማለት ከመይ ጌርና ኢና ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ክንልግስ ንኽእል ኣገባብ ብኸመይ ኣገባብ እቲ ንኩላትና ክሰማዓና ዝኽእል ዓበይቲ ሃገራዊ ጉዳያት ኣይደንቲፋይ ምግባር ኣብኡ ከዓ ብኡ ምስራሕ ስለዚ ምስ ጂአይ ኣብ ኣገባብ እሳቶም ዝኸድዎን ንሕና ዝኸድዎን ንኸዶን ቁርቁር ፍልልይ ኣሎ እቲ መዝሙር ሓደ እዩ ትጋብ ግን ንሕና ብከተማ ኣብ ከተማ ከተማ በዓላ ካብኡ ይበገስ ኢና ንብል ሶም ከም ነዚ ደገ ኮይኖም ናይ ምንቅቃሕ
ونعوم كسعب زخلو ناي مركب بو بالكا نتي ناي حزب سررع كسفح سويتي استراتيجي دعار بجلوبال بعالم الخاو درجة كأ كترنف يجي تي بعالم الخاو درجة خطرنف سبوندي يس ببايتو خطرنف هاي كالنا لنا حجي أبتغى ثماناس خطرنف هاي كالنا لنا نزخ نعوز زين نحر كويننا كم يقرنا ينامو بجلوبال كنعوزو زي حانت رستاه كالاي ازي بايتو يأكل انستيتيوشن دي نو أنا كم انستيتيوشن ايريون هذا انستيتيوشن نبلو نتصور ذخوني أقا مرارحة ستراكشر أقا باسرارحة بنتصور زخيت نسهلو كم حدا تكال كم حدا انستيتيوشن كتير تخليها تي أبايتو أب كتماتات زفتر زلو إذا ملك عزين خعزيو تي كان نسرح سلازي أنا كم انستيتيوشن ايريون كم كواحد راح يزغل كتأساسات راح يزغل الله لا يعني بودنه كله تا بحصل زبالة تسرح أبكى كتما نايزله نعمل تاب كله رادو بدنفر بقداي دنفر وين كتحطني تقولي يوم زبالة الله زبالة قمت علني نحنا كم أب كله رادو زلنا انت أين ندلي بخمة الجواب كنسرحين كنك أساسين ندلي كم إذا أمثل بايلوس كلون الله كمون أمون بتوم نايت ختمة شماغلتاتن إتوم وكلتن إحنا كلهم وكلتن أي قرب أو إساتوبسي وكلتن إحنا يوم ناي كولورادو نعمل توم وكلتن إمبر وكلتن أي تي بايتو يأكل يكون نقول نعترف قلنا من زخور فكتو تقام قاون كرم خلالله سلازي اتي كلته كيدو خراصم زخ فحفح زخ الحلافنت زلوه نري لنا يفرحنا قال يسدعنا الله تاي معناته بايتو ياكل ممرحي خيبيو ات بايتو نايت ختمه قال ممرح له خداجو هول حجي نابزي تدلاي مفحفحون كاتونا فيلي سلازي إذا قداي زي أقدمنا خنريو لنا إلنا نريو لنا حديث كنا تصدقون وكنا ركعون أبصح لنا مالك حنتنا جرجن مكان كحصرو ولا وصل زخونتي تعشمو هزباو من قسقاس including يأكل كله هزباو من قسقاس كم أقاومون كم ملقون كم أكايدون نبينو يساس كل جزء هيكلم نوّه ذيك المجال سلزي أنتم ونجلسنا نرنا كلهم توم سبركي الفراين قلت كاو دباد يوم أو وست حاجر زلوا اليوم أبدك زلوا نادينا هذا عينت حجره حيلي وحجره حيلي كأو كساتف زخير أجرب أسرار حوي رماب كيف ترنا إساس كنا الجسين خلنا مو إساس كل الجس حيكون وي بريموت كنترول عبد الجهولنا كل دخل ممكن نخلينا نسرع زي تهزمي كده مو خلي أب دبلوماسيا وقداي أب محبرة وقداي أب إقونوميا وقداي كده مو يخلي عبد الله كيد خيدون تي ديمقراطياوي تعشمو ديمقراسي خلو مجمرها ناي ديمقراسي عنود كاخلوال من ينسى انستيتيوشنز سلازي اتي انستيتيوشن ناي حزبي انستيتيوشن عنود ناي ديمقراسي اخان مصا يمصا سرعات دهراي اتن انستيتيوشن يتي ديمقراسي كحلو وي وارد يخونو سلازي تاعزو زلخو اتن بوليتيكا ودبات نزي حزباو مقسقاس جديفن ويز حزباو مقسقاس انكلودين ياكل معناته ايه نتن ودبات جديفو اساس كن لبسينا زبل ندحر كوينو مدخل غزي كندكمينا اي نعوتن مال نجي قد كملنا هاجرنا غا كابز حجي زلاتو نتحتي كتوردي
ስለዚህ ሕጂ እቲ ተሓሳስባና ክቕየር ክኽእል ኣለዎ ማለት ኢንክሉሲቭ ክንከውን ኣለና ናይ ኮንትሪቢዩሽን ናይ ኩሉ ተሳትፎ ዝሓትት ክኸውን ኣለዎ ዝምቅንፃል ክተርፍ ኣለዎ እዚ ታሽሙ መርሓቕ ንኻልእ ክስታይ ዝምባሌ ኣተሓሳስባ ነባቂ ብዙሕ ትምህርቲ የድልዮ ክድምህር መደብ ሓዝሎ it's very very important ዓቕምታትና ተመክሮታትና ዝተፈላለዩ ናይዞም ኣብዚ ዘለና ዋላ ንሰምዕ ዘለና ዓቕምታትና ዝተፈላለዩ ተመክሮታትና ዝተፈላለዩ ዕድመታትና ዝተፈላለዩ ኣተሓሳስባና ክፈላለ ከዓ ይኽእል እዩ መጠን ግን ሓደ ኮመን ዝኾነ ኮመን ግራውንድ ክንፈጥር ግን ንኽእል ኢና ንኹላትና ክርዳእና ዝኽእል እሱ እቲ ሮድ ማፕ ክፍጠር ኣሎ ዝበሃል ዘሎ ንሱ እሞ ግን ክፈርስ ኣለዎ ክህሉ ኣለዎ ዝብል ኣካታዒ ነገር ንዓይ መጥፍእ ግዜ ይኾን ይስማዓኒ እንተ ደኣ ነቲ ኩሉ ዘቕረብናዮ ርእቶታት ዘይቅበል ኮይኑ ኢሉ ዘርጊሑ ጉድለታቱ ፈሊጡ ካልኦት ኣካላት ኣብ ዝፍታሕ ክሳተፉ ክገብር ተዘይክኢሉ ንፅላኣዮ ነፍተዎ ኣይክቕፅልን نفتون سلاي كنت لا يكون انت رأى زي كاب استفعل لي خلنا عز قرب وزل حسب كإنجد الحركة إلو جن كاب انت إلى جنة كاب نخسره كنكسبه يحيش لحد كل جزء عوت وين situation ده حدا تعواتاي حدا زي تعواتاي حدا خفرس حدا خاز فرس اندحر كوينو كل جزء تريزنتمنت اتشجر قصال يسخون ده حال ابز ጉዳይ زي نحنا انتوني ليانيره كده جماعه تي ناي ارترا اتعشمو ارتراونت تي سيفيكاوي حاجه كون عدل يرخبنا الله ብዙሕ ማዓት ፍራግመንትስ ኣለዎ እሞ ኣብ ከምዚ ዝኣምሰለ ኩነታት ዝግበር ነገር ብታሽሙ ብረፅኒ ዝግበር ነገር እንታይ እዩ እቲ ሰዓባይ ብኸመይ ዝረኽቦን ተረኽቦታት ወይ ነቶሪዮታት ብመንፅር ኤትኒካዊ ወይ ፀጊዕነት ይዝትርጉሞ ወይ በአውራጃ ወይ በሃይማኖት ብኸመይ ይትርጉሞ እቺ ክትእክቦ ኣዝያሽ ስለዚ ነዚ ኩነታት እዚ ክጽናዓሉ ብኸመይ ኣገባቢና ክንሕዞ ነዚ is very important ግን ኔጌጋታቶም ክንከላኸል ኔጌጋታ ነተፈጸመ ጌጋታት ካብ ምግላጽ ጠጠው ምባል ግን የጋይ ስለምንታይ አንተ ዓረብል ነይሩ ኢሳያስ ዝኹሉ ሽግር ዝፈጥረና ዘሎ ስለዚ ተባለ ይቀር كنترول كوبرز خل ميكانيزم سلازي نبري and we have to do it now كلم رجعون زلنا يقولن thank you bye اوكي اسمع كله تسفا قبر thank you guysنا كبرات guys افريكا زلهم هزت زي تغاغي